خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن عسکری علیہ الصلوٰۃ والسلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک وتمتعہ فیہا طویلا۔ الٰہی 14 دی عزت دا صدقہ، بانیان دا پرخلوص فرش ماتم وچھایا قبول فرما۔ رحمان اللہ، مہربان اللہ، جتنا عزادار ماتمی ذکر شبیر ٹر کے آئن، ہر قدم تے اجر عظیم عطا فرما۔ مالک اللہ، بیماراں نوں صحت عطا فرما، بے رزقاں نوں وسیع رزق عطا فرما، بے اولاداں نوں اولاد نرینہ عطا فرما۔ لکھاں دی ہکا دعا اے، وارث خون حسین، امام زمان دے ظہور تعجیل فرما۔ اللہ، او تک کسے عزادار ماتمی نوں موت نہ ݙیویں جے تئیں کربلا شام دا زوار نہ بݨے۔ اللہم صل علی محمد و آل محمد۔ خاندان تطہیر تے بلند صلوات پڑھ۔ صلوات دا پڑھنا عظیم عبادت ہے۔ کوشش کرو بلند آواز نال صلوات پڑھو۔ لطف نہیں آیا، دل مطمئن نہیں ہویا۔ جیویں تہاݙی دھرتی تے عطا ہے صلوات دی، ایسی صلوات پڑھو، حرم امام رضا بادشاہ یاد آ جائے۔ صل علی محمد۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بلند صلوات۔ الحمدللہ رب العالمین، الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین۔ صلوات۔ جس دل میں شاخ الفت حیدر کھلی نہیں۔ تھوڑا بیدار ہووݨے۔ بزرگاں دا حکم ہے، حکم دی تعمیل اچ حاضر ہو ڳئے ہاں۔ بیدار ہووݨا ہے۔ جس دل میں شاخ الفت حیدر کھلی نہیں، اس کو کبھی سکون کی دولت ملی نہیں۔ تھوڑا جاڳݨا۔ اس کو کبھی سکون کی دولت، بولو، ملی نہیں۔ عرض کراں ہم کو تو زندگی نے یہی درس ہے دیا، اس زندگی پہ لعنت جس میں علی نہیں۔ صدقے، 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 صدقے۔ جرات نال حیدری۔ شالا وسو پئے۔ میں بسم اللہ کراں۔ غازی وݙے رنگ لاوے لالا۔ جس دل میں شاخ الفت حیدر کھلی نہیں، اس کو کبھی سکون کی دولت ملی نہیں۔ عرض کریا ہم کو تو زندگی نے یہی درس ہے دیا، اس زندگی پہ لعنت جس میں علی نہیں۔ سبحان اللہ۔ زندگی دراز ہووے۔ ہک قطعہ میرا دل بݨ ڳئے، میں سرائیکی زبان دا پڑھاں۔ راجہ بھرا، غازی تینوں رنگ لاوے، درجات بلند ہوون۔ ملک مختار حسین کھوکھر صاحب دے، انہاں دی پڑھی ہوئی رباعی اے۔ او پڑھدے ہن، منافق دا جڳ تے بھرم کوئی نہیں ہوندا۔ سر چوائے یار، ہݨ میں چہرے پڑھساں۔ منافق دا جڳ تے بھرم کوئی نہیں ہوندا، تے اوندے اتے رب دا کرم کوئی نہیں ہوندا۔ تے اوندے اتے رب دا کرم کوئی نہیں ہوندا۔ عرض کریا ولایت دا دشمن تے ہوٹل دا کتا، انہاں ݙوہاں دی اکھ اچ شرم کوئی نہیں ہوندا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ علی حق، علی حق۔ تہاݙی زندگی۔ اچا ٻولو حیدری۔ علی ولی اللہ، علی ولی اللہ۔ نہیں ہوں گی تو کیا ہوگا؟ جون جولائی میں گرمیاں نہیں ہوں گی تو کیا ہوگا؟ دسمبر جنوری میں سردیاں نہیں ہوں گی تو کیا ہوگا؟ جو جو منکر ہے مولا علی کی ولایت کا، اس اس کا منہ کالا نہیں ہوگا تو کیا ہوگا؟ سبحان اللہ۔ بے شک۔ میں منبر تے ٻیٹھا ہم، تے بزرگاں حکم کیتے بھئی قصیدہ سانوں 12ویں بادشاہ دا سݨاؤ۔ جس شہنشاہ دی رعیت ہیں، اس شہنشاہ دا تذکرہ کرݨا چاہیدا۔ تے میرا دل ہے پہلا قصیدہ وی میں اپݨے بادشاہ دا پڑھاں۔ قصیدہ نہیں بلکہ عقیدہ ہے۔ نور دی قلم دے نال لکھیا قصیدہ۔ ایسی صلوات پڑھو، قصیدہ پڑھݨ تے دل آکھے۔ اوئے چن عسکری دا ملنگاں دا دل ہے، چن عسکری دا ملنگاں دا دل ہے، چن عسکری دا ملنگاں دا دل ہے، چن عسکری دا ملنگاں دا دل ہے۔ تھوڑا سیٹنگ ویر ہونا۔ چن عسکری دا ملنگاں دا دل ہے۔ چن عسکری دا ملنگاں دا دل ہے۔ چن عسکری دا ملنگاں دا دل ہے۔ چن عسکری دا۔ علی، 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 علی۔ ملنگاں دا دل ہے۔ چن عسکری دا ملنگاں دا دل ہے۔ ملنگاں دا کیا دل ہے؟ ملنگاں دا دل ہے۔ ذرا رخ توں پردہ مولا ہٹا جلدی جلدی۔ زندگی ہووے، ترے بندے کھڑے ہوئے، میں کتھے آواز تہاݙا کوئی نہیں۔ حیدری۔ الاجل، الاجل، الاجل۔ اللہم۔ زندگی دراز ہووے۔ اے چن عسکری دا ملنگاں دا دل اے، ذرا رخ توں پردہ مولا ہٹا جلدی جلدی۔ اس جلدی جلدی تے غور آوے۔ میں بسم اللہ کراں، او فرد ثانی مکمل کردے ہیں۔ بار بار پیا آہداں، اے چن عسکری دا ملنگاں دا دل اے، چن عسکری دا ملنگاں دا دل اے، چن عسکری دا ملنگاں دا دل اے۔ ذرا رخ توں پردہ مولا ہٹا جلدی جلدی، اساں ویکھݨی ہے جوانی نبی دی۔ اساں ویکھݨی ہے جوانی نبی دی۔ محمد چہرہ ساکوں وکھا جلدی جلدی۔ زندگی ہووے، شالا وسو پئے، شعر پڑھݨا چاہناں، وکھا جلدی جلدی۔ شعر پڑھݨا چاہناں، مولا ساݙے دل دی آرزو ہے، دل تڑپدا ہے، اکھاں سکدی ہن ہک منظر ویکھݨ واسطے۔ مولا تساں جلدی آؤ، تے مولا ساݙی اپیل ہے، آؤ وی جلدی تے کلہے وی نہ آؤ۔ آؤ، محبت ڈیرے جتوئی آلے آؤ، میں شعر پڑھݨا چاہناں۔ قرآن دی قسم بابا جی، پنڈال اٹھے، 12ویں دے ظہور تک داد دیوے، داد تھوڑی ہے، 70 دی قیمت زیادہ ہے۔ 12ویں دے دربار اچ اپیل کر کے پیا آہداں، او کرار دے چہرے دا آغاز ہووے، تیرے نال مولا غازی عباس ہووے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ زندگی ہووے۔ حیدری۔ شالا وسو پئے، مولا تیرے دربار اچ اپیل پیا کریناں، او کرار دے چہرے دا عکاس ہووے، تیرے نال مولا غازی عباس ہووے۔ او کرار دے چہرے دا عکاس ہووے، تیرے نال مولا غازی عباس ہووے۔ جنہاں حق ہے کھادا محمد دھی دا۔ شعر سݨنا۔ محمد دھی دا، انہاں غاصباں دیاں نسلاں مکا جلدی جلدی۔ شالا جیوو، شالا جیوو، شالا جیوو۔ زندگی ہووے۔ کمال مہربانی، اللہ تہاݙی زندگی دراز فرماوے۔ شعر پڑھݨا چاہناں، 7-8 مہینے ہو ڳئے، میں اللہ دے گھر دا سلام بھی کیتا ہے، مدینے دی نگری ݙٹھی ہے۔ ہک دل اچ بڑی حسرت ہے، اس دن توں بڑی حسرت ہے جݙاں میں مدینے توں واپس آیاں۔ تے ہر وقت دعا منگداں، مولا، مولا، اے اکھاں ݙیکھن او منظر۔ اے اڄ والی مجلس محبت ڈیرے جتوئی اچ بڑی سوہݨی پئی ہوندی ہے۔ مولا، اگر ایہا اڄ والی مجلس ہک مقام تے ہو ونڄے۔ سر چاوݨا، سر چاوݨا۔ اڄ والی مجلس ہک مقام تے ہووے تاں مولا دل کوں بڑا سکون ملسی۔ ہݨ پچھو حسنین عباس، اڄ والی مجلس کتھاں ہووے تاں زیادہ سکون ہے؟ آ میں شعر ݙسݨا چاہناں۔ ہر ہک ماتمی کوں ملسی اس ویلے چین، جݙاں بقیع وچ وی ہوسی ذکر حسین۔ سبحان اللہ، سبحان اللہ۔ معرفت آلے عزادارو، معرفت آلے۔ تہاݙی زندگی ہووے، تہاݙے ٻچڑے جیون۔ بھلا ہووی یار، عقیدے آلے عزادارو۔ میں بسم اللہ کراں، مولا دل دی حسرت ہے، حسرت کیڑھی ہے؟ ہر ہک ماتمی کوں ملسی اس ویلے چین، جݙاں بقیع وچ وی ہوسی ذکر حسین۔ ہر ہک ماتمی کوں ملسی اس ویلے چین، جݙاں بقیع وچ وی ہوسی ذکر حسین۔ سخی باوفا دا علم قلم شہنشاہ دا، سخی باوفا دا، علم شہنشاہ دا، توں کعبے دی چھت مولا سجاد جائے۔ زندگی دراز ہووے۔ شالا وسو پئے، شالا وسو۔ ہک سطر قصیدے دی ہور پڑھدے ہیں۔ قصیدے چ ہن پنج نشانیاں۔ نشانیاں ہن جنتی دیاں۔ اے چھوٹا جیہاں ذہن ہے تے تھوڑی جیہی تعلیم ہے۔ جیڑھا کجھ میری سمجھ اچ آئے بھئی جنتی دیاں نشانیاں کیڑھیاں کیڑھیاں ہووݨیاں چاہیدیاں ہن۔ تے محبت ڈیرہ جتوئی نہ سݨے تاں میں کیڑھے ملک اچ پڑھاں۔ پہلی نشانی جنتی دی ہے، ٻول پیو تاں ݙوجھی پڑھساں۔ ݙوجھی اچ ٻول پیو تاں تریجھی پڑھساں۔ تریجھی اچ ٻولے تاں چوتھی پڑھ ݙیساں۔ چوتھی اچ ٻولے تاں پنج پورے چا کریسو۔ پہلی نشانی پڑھاں بابا۔ اوئے جنتی ہے، جنتی ہے، جنتی ہے، جنتی ہے۔ سطر پڑھ لڳا۔ جنتی ہے، جنتی شام دے، میرے واری دے، میرے دوست، میرے شام وچ جنتی ہے، جنتی ہے۔ ہتھ کھولو، ہتھ کھولو بھائی۔ جنتی ہے، جنتی ہے، جنتی ہے، جنتی ہے، جنتی ہے۔ کون؟ جنتی ہے۔ کیڑھا؟ کون؟ جنتی ہے۔ ہاں۔ ہاں، پنجتن دے دشمن تے جیڑھا لعنت کریندے۔ جنتی ہے۔ ہتھ اچے، حیدر، حیدر۔ زندگی ہووے۔ اچا ٻولو حیدری۔ جنتی ہے، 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 جنتی ہے۔ سائیں خدشاں دا وقت لاوے۔ بھائی باقر دی زندگی ہووے۔ جنتی دیاں نشانیاں۔ پہلی نشانی۔ ہاں، پنجتن دے دشمن تے جیڑھا لعنت کریندے۔ جنتی ہے، جنتی ہے۔ سر چاؤ، سر چاؤ۔ جنتی ہے۔ ہاں، مجلس ماتم کراوے جیڑھا، لنگر حسینی پکاوے جیڑھا، مجلس ماتم کراوے جیڑھا، لنگر حسینی پکاوے جیڑھا، مومن کوں سݙ سݙ کے جیڑھا لنگر کھویندے۔ جنتی۔ شاباش، شاباش، شاباش۔ زندگی ہووے، وسو پئے، غازی ورے رنگ لاوے۔ بسم اللہ کراں، میرے ویر نوں مالک مزید عرشاں دا بخت لاوے۔ اڳے وی کوئی تھوڑ کوئی نہیں، اڳے وی کمی کوئی نہیں۔ قرآن دی قسم، منبر تے کھڑا، مولوی صاحب، اڄ صبح ہک دوست میں ڳل ݙسی، تہاݙی کل آلی جیڑھی تساں مجلس پڑھی ہے نورانی گوٹھ، میرا اے جیڑھا وݙا ہاں تھیا ودے۔ ولایت آلا بندہ، ولایت دا منکر پیو وی ہووے، میں اوندے اتے لعنت کرینا۔ زندگی ہووے، بسم اللہ کراں، تہاݙی زندگی ہووے، شالا وسو پئے مومن کوں سݙ سݙ کے جیڑھا لنگر کھویندے۔ جنتی ہے، جنتی ہے، ہاں جنتی ہے، جنتی ہے، جنتی ہے، جنتی ہے۔ محرم دا جہلم مناوے جیڑھا، علم تعزیہ وچ ٻچڑے جیون، شالا وسو پئے۔ اے پاک بی بی دے چین بھیڄئے۔ اے نیاز عام نیاز نہیں ہوندی۔ اے پاک بی بی دے چین بھیڄئے، بحق شاہ مشرقین بھیڄئے۔ انہاں دے ہتھ دا بہانہ بݨیئے، اصل تاں مولا حسین بھیڄئے۔ تہاݙی زندگی ہووے، امام حسین بادشاہ تہانوں وسدا رکھے۔ لٹیاں ڳئین علی دیاں غریب دھیاں۔ جتنا فضائل پڑھے جاون، سمندر دریا کیوں نہ وہے جاون، لیکن جیڑھی شام وچ اوکھا پندھ کر کے آندی ہے، اس سیݨ دی حسرت ہے فقط رووݨ۔ میں صدقے ہو ونڄاں، میں آکھے لٹیاں ڳئین علی شہنشاہ دیاں دھیاں۔ بس 2 توں 4 منٹ دا مصائب دا جملہ۔ ٻہوں ماریا ہے مسلماناں علی دیاں دھیاں کوں۔ اے ناطق قرآن دا قصہ ہے، میں سر تے رکھی کھڑاں۔ قسم میں اس وجہ توں چاتی ہے جو مسلمان اعتبار کرے۔ مینوں قسم ہے امام حسین دے آخری سجدے دی، مسلماناں ایویں علی دے پتراں کوں نہیں ماریا جیویں علی دیاں دھیاں کوں ماریا ہے۔ صدقے ہو ونڄاں، کائنات قربان کر چھوڑاں۔ ویݨ پڑھݨا چاہناں، اکھ ڄاݨے تے شام دی تھکی ہوئی سیݨ ڄاݨے۔ ساݙے کچھی دے ہک شاعر نے ویݨ لکھا ہے بابا، جیڑھے شام دے زوار ٻیٹھے ہو، جھولی چئی کھڑا، اللہ تہانوں شام لے ونڄے۔ اکھاں نال او جا ݙیکھیں جتھاں ٻہہ ٻہہ کے ٹردی رہی ہے۔ چپ کر ڳیو، شام ایݙا اوکھا ملک ہے۔ میں اس شام دا ناں کھڑا چینداں جیکوں چٹے ݙینہہ کوں آکھݨا پوندے جو اے شام ہے۔ اگر ویݨ تیں سمجھ گھدا تاں سینکڑاں مجلساں میرے حصے دیاں بابا اس ویݨ تے مکیاں ہن۔ جے ویݨ میں سمجھا گھدا تے تیں سمجھ گھدا، توں راتی مصلے تے وی علی دی دھی کوں مکاݨ ݙیسیں۔ شام دی جامعہ، شام دی جامعہ، او مسجد وچوں تھی آئی قیامت خیز اعلان۔ او جئیں اکبر پالیا برقعیاں وچ اوندا اپݨا سر۔ ختم کر چھوڑے یار، مجلس ہے یا کربلا؟ رولا ہے، زندگی دا پتہ نہیں۔ بسم اللہ کراں۔ او جئیں اکبر پالیا برقعیاں وچ اوندا اپݨا سر۔ بھائی باقر، لفظ تاں ایہو ٻہوں وݙا ہئی۔ جئیں اکبر پالیا۔ او جئیں اکبر پالیا برقعیاں وچ اوندا اپݨا سر۔ اڳلی سطر اوکھی ہے۔ بسم اللہ کراں۔ ہکے وقت اچ، سمجھا کے پڑھݨا چاہناں، ہکے وقت اچ بابا ݙو اعلان تھئن۔ اے پہلا اعلان تیں سوکھا سݨے، اڳلا اعلان اے رووݨ دا نہیں، اڳلا اعلان مر ونڄݨ دا ہے۔ او جئیں اکبر پالیا برقعیاں وچ اوندا اپݨا سر۔ علی دی دھی طاقت ݙیویں، تیݙی غربت دا ݙوجھا اعلان ہے۔ شالا اے سݨ گھنن، میں پڑھ گھناں۔ ظالم آہدن جیندے خوف توں ساݙی اکھ نہیں لڳدی، اوندی بھیݨ ساݙی مہمان ہے۔ او اونکوں پتھر مارو جیندے چہرے دا ہے واقف صرف قرآن۔ جی۔ اوکوں پتھر مارو جیندے چہرے دا ہے واقف۔ نوکراں بابا، نوکراں۔ اچھا، رو جو پئیں، روندے بندے واسطے میں دعا منگاں۔ جی بابا۔ تے تہاݙے آکھݨ تے میں ول پڑھدا، توں سݨ مومن مولائی، او رب پاک تہاکوں اوہا جا ݙکھلاوے جتھاں زینب ٹردی۔ جیڑھی آہدی ہئی قرآن پڑھدا جولے بازار، بی بی آہدی حسین میں علی